بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب فتح المجيد شرح كتاب التوحيد في شرح حديث عبادة بن الصامت رضي الله عنه لنا في الباب الأول. طيب فقوله في الحديث وحده لا شريك له تأكيد وبيان لمضمون معناها يريد من شهد أن لا إله إلا الله بلو سيابك وحده لا شريك له ما لتاتشو نبيات صلى الله عليه وسلم في الحديث يا لا إله إلا الله المعنى قاترا يازاتشو معنى ما تنكرنا ما براراتنا. وقد أوضح الله تعالى ذلك يعني الله سبحانه وتعالى قلت تناقروا وبينه أبرار توتال في قصص الأنبياء والمرسلين نبياتنا مرسلوች ታሪኮች ላይ في كتابه المبين حقንም ያብራራ መጽሐፉ ቁርአን ውስጥ فما أجهل عباد القبور بحالهم እንግዲህ عبيد جمع ነው عباد ስለነሱ ነው لا إله إلا الله المعنى እንግዲህ አያውቁም ብለናል። ምን ሐለታቸውን ምን የሳቱ አደረጋቸው ተዓጅብ ነው እንግዲህ አፍዓለ من صيغ التعجب. وما أعظم ما وقعوا فيه من الشرك المنافي لكلمة الإخلاص. وما أعظم مالت من يكبد أدرجوا ما وقعوا فيه الناس يودقبة نجر يا مان سيبرروا من الشرك كما قالت المنافي يا شرك من فيهنا متصرر مالتنا لكلمة الإخلاص لا إله إلا الله مالتنا كلمة الإخلاص مالت لا إله إلا الله إلى البدل من كلمة الإخلاص الصان من في الصان متصرر هنا شرك وست تزفقال يا يتزفق بث شرك من يكبد أدرجوا. فإن مشرك العربي የአረብ አጋሪዎች አሉ ሙሽሪኮች እንግዲህ ኑኒቱ ለኢዳፋ ተጠላነው ብለናል ብዙ ጊዜ ጀማዓል ሙዘከር አሳሊም ونحوهم باسم ان يتعطفنا نحو የሚለው እንግዲህ ሙሽሪኪ መንሱብ ነው ቢልያ جمع المذكر السالم يرفع بالواو نيابة عن الضمة وينصب بالياء نيابة عن الفتح ويجر بالياء ايضا نيابة عن الكسر اهون لان سم سلوانا منصوبنا بالياء يالنا ونحو ملو باسم إن منصوب معطوف سلوانا يعرب مشرك وچال ونحوهم الناس يمساسلهم جحدوا لا إله إلا الله لفظا ومعنى سلم يقول يا شباب لا إله إلا الله المعنى سلم يوقات يكادوت من النوال لفظانم أن المال كنايتهم من استقبالوا بيلو معناه يقال لك تناقض استقبال لا إله إلا الله بلو لا معبود بحق إلا الله بلو هدون دقنا لات هبل بل من هنا سوية تمتاتا تقاتر سبرس يهين سلم يوكو كما جمر يوم يقولوا لا إله إلا الله تفلحوا سبالوا منالوا أجعل الآلهة إله واحدة إن هذا لشيء عجاب فعال من صيغ المبالغة سلزه مشرك العرب كذلك الناس يمساسلوا نحو انجليه لمعاني عدة يمتال بلنا اهم بمعنى الشبهنا لا إله إلا الله لفظان معنوان منه يكادوت. وهؤلاء المشركون عباد القبور الناس دقموا أقروا بها لفظا وجحدوها معنى بلفظك إلى البيا الله يا شباب الفيا الله تشو كذاب بلا لنوراتشو يشلال لفظا يكركروا لا إله إلا الله يال انديت مشركوች እንባላለን لا إله إلا الله يالك مشرك ትባላለህ معناውን ካላወቅ የቂን ካላልክ እሷን የሚጻረር ነዋቂት ከተገበርክ ይሄም የተገበርክ ነው ያምልኮትን ዘርፎች በአጠቃላይ ከአላህ ሌላ ላለ አሳልፎ እየሰጠ ለፍظን ግን ምን ይላሉ ለፍظን ኢቅራር ይላሉ ይለፈልፋሉ ያምናሉ معنن ግን ምን አረጉ ስለዚህ የወደቁበት ሽርክ በጣም የከበደ የሆነ ሽርክ ነው ሲያብራሩ فتجد احد المشركين المتأخرين
ታገኛለህ ከነሱ አንዱን አሉ يقولها لا اله الا الله ሲል ታገኘዋለህ وهو يأله غير الله يعبد ማለት ነው يأله ማእሉህ ማለት እንግዲህ ማዕቡድ ነው ብለናል አላህ يأله عبد يعبد ስለዚህ ከአላህ ሌላ ያለን አካል እያመለከ ያለ በመላሱ ግን ምን ሲል ታገኘዋለህ لا اله الا الله ሲል ታገኘዋለህ بانواع العباده በአምልኮት ዘርፎች ከአላህ ሌላ ያለን እየተገዛ ያለ لا اله الا الله ሲል ታገኘዋለህ አንዋዕ እንግዲህ ከነዛ መካከል ሲያመጡ ከልሁብ ሽርክ المحبان ይመስል በውደታ እንግዲህ ከአላህ ሌላ ያለ محبان صرف ያደርጋል والتعظيم مالك والخوف والرجاء والتوكل والدعاء وغير ذلك من انواع العباده ከነዚህም ሌላው ከተዘረዘሩት ሌላ ያሉን ያምልኮትን ዘርፎች ከአላህ ሌላ ላለ የሰጠ የተገዛ በመላሱ لا اله الا الله ሲል ታገኘዋለህ بل زاد شركهم شرك المتأخرين شرك عباد القبور عندهم ጨምሯል አሉ بل እንደውም ጨምሯል ማለት ነው ለኢድራብ على شرك العرب بمراتبه كمشرك العرب شرك በላይ በብዙ ደረጃ ነው የጨመረው እንግዲህ መራቲብ ብዙ ጊዜ ያሳልፍ ያለው መናዚል መራቲብ የመርተባና የመንዚላ ምንድነው ነው ይያልን ያለ ነው ጀምዕ ነው በብዙ ደረጃ ተነባብሮ ጨምሯል ለምን ቢባል እቺፋ ብዙ ጊዜ እንዳልና ተዕሊልያ ነው የምትሆነው فإن أكثرهم مال فإن أكثر المشركين المتأخرين عباد القبور አብዛኞቻቸው አሉ لأن أكثرهم من دمالتنا كمشرك العرب شرك ብዙ መርሐላ መራቲብ ጨምሯል ያልንበት ምክንያታችን ደሊሉ ማስረጃው ወይም ዒላው ሰበቡ ምክንያቱ فإن أكثرهم إذا وقع في شدة ልበሉ ያ ሸባብ እንግዲህ ሀገራችን ያለኮ ነው አሳጢሩል አወሊንና ይሄ እንቆቅልሽ አይደለም እናወራ ያ ሸባብ ድሮ ያለፈ ምናምን አሁን ያለ አብዛኛዎቻቸው አሉ መከራ ጭንቅ ላይ ሲወርድ أخلص الدعاء لغير الله تعالى دعاء كالله ليلا لا لا كالتريت تارغو شوچ درسو ይያለ ሲደነግጡም እኮ እንደዛ ነው ያሸባብ ሰዎች ሴቶች በተለይ ሸሆች ድረሱ ይላሉ ሲያስደነግጣቸው የሆነ ነገር ሸሆቹ የት ይደርሳሉ አይደርሱ والله አይደርሱ ሸሆች ድረሱ የሚያስደንቅ ነገር ሲያገኛቸው ያ ሸሆች ያለ ይላሉ ይሄ ሁሉ ምንድነው እየተባለ ነው ያለው ጭንቅ ሲያጋጥማቸው አብዛኛዎቹ ዑባዱል ቁቡር አልሙሽሪኩን አልሙተአኺሩን ዱዓቸውን ጥሪት የሚያደርጉት ለአላህ ከአላህ ሌላ ላላ ካል ነው ይሄም አይበቃቸው ويعتقدون يامنالو በዚህ በቀልባቸው ያምናሉ انه اي غير الله كالله ሌላ የሚጠሩት አካል اسرع فرجا لهم من الله እንግዲህ ከዚህ የበለጠ ምን ሽርክ አለ ያለው ፈረጃ በማምጣት ከአላህ የፈጠነ ነው ብለው ምን ያረጋሉ ያምናሉ ይተጀርባል በተጅሪባ ያጀባብ ሲምሉ በአላህ ወሸታቸውን 10 ጊዜ ከዛም በላይ ይምላል በሸህ በወልይ ማል ሲሉት والله አይምል ይሄ ምንድን ተብሎ ይፈሰራል ያጀባብ አይምልም ይርበተበተ በከት ያረጋኛል ይላል እንግዲህ ሽርካቸው አንደኛ ይሄ ዒባዳ ላይ ያሻረኩ ነው ሁለተኛ ሽርካቸው የነሱ ሽርክ hatta في الربوبيه ያሻርካል እና አቡ ጀህል እኮ ሩቡብያ ላይ ምንድነው የሚያደርጉት አላህ ብቻ ነው ለአላህ ሌላ ላ ኢላት ሁበል ዑዛ ምናምንና 360 ይخلቃሉ ላ አይሉ እነዚህ ግን ልጅ ይሰጣሉ ይላሉ ልጅ መስጠት ማለት እኮ መخلቅ ማለት ነው ልጅ ይቀማሉ ከራማ ይቀማሉ ይላሉ ስለዚህ በዛ አይነት መልኩ المشركون المتأخرون كمشرك العرب በጣም በመራሂል ሽርካቸው ጨምሯል بخلاف حال المشركين الأولين በመጀመሪያዎቹ ሙሽሪኮች ሐለት ግልባጭ فإنهم يشركون في الرخاء ሙሽሪኮች እንግዲህ ድሎት ላይ ያሻርካሉ እነሆ በላሉ እነላት አሉ ሌሎችም አሉ ቅድም የቆጠርናቸው ቁጥሮች እነዛ ሁሉ የሚጠሩት ግን ምን ላይ ነው ይያሉን ረኻእ ላይ ሲሆኑ ይዝናኑባቸዋል ጭንቅ ሲመጣ ግን ወደ የት ነው የሚመለሱት ወደ አላህ ብቻ ይመለሳሉ ቂሳ እንግዲህ የሶፍዋን
ابن أمية السلالم يا شباب سيراهم لا يبزو بوتا ذكر ريال كنبياتين صلى الله عليه وسلم ششتو ወደ የመን ሄዶ እዛ መርከብ ሊጋልብ ሲል ወደ ሐበሻ ለመምጣት ነው ንያው የመርከቡ ባለቤት አዋጅ አወጀ ኢዕላን የሚባል ነገር ተናገረ እንግዲህ መርከቡስ ልንገባ ነው ባህር ልንጋልብ ነው ባህር ላይ አሟጆች አሉ ማዕበሎች አሉ ሞት ሊመጣ ይችላል እዛ ላይ ሁበላት የሚል ሰው ካለ ካሁኑ እንዳይጋልብን ይጋራል ምን ነው እዛ ላይ የሚያወጣው አላህ ብቻ ነው እዛ ጭንቀት ሲፈጠር ያ አላህ ብቻ የሚል ይውጣ መርከቧ ላይ እነሆ በልነላትን የሚጠራ ምን ያርጋል ግልጽ እኮ ነው ያሸባ ሽዳ ላይ ኢኽላስ ያረጋሉ ሙሽሪኩ العرب صفوان بن أمية እንግዲህ من صناديد قريش ነው ራሱ ላይ የሆነ ጥያቄ መጣበት ይሄ ሰውዬ ምንድን ይያለ ነው ቀድሞኝ ዝመተ የሙሐመድን ዳዕዋ ነው እንደሚያረገኝ ይያለ ነው ይሄማ ከሆነ ففيما الخلاف مع محمد ከሙሐመድ ጋር ያለን ኺላፋችን ምንድነው ሽዳ ላይ የሚደርሰው እሱ ብቻ ከሆነ ረኻም ላይ ምንድነው ማለት ነው እሱ ያጀው ያው እሱ ብቻ ነው ብሎ ያመታታ ያለ እንግዲህ የሆነ ابن عمه صحابي ذكرنا ጥምጣማቸው ናሲዘው አማን ሰጥተው እና ትባላል የሚል ደረሰለት ከዛ በኋላ እንግዲህ መረጃዎች ምናምን ጠየቀ المهم على كل الاحوال جاء رجع እዛ እንግዲህ ሁነይን ሙሽሪክ ሆኖ ተሳተፈ ከዛ በኋላ بعد شهرين او ما يقرب من ذلك ወደ እስልምና ገባ وحسن اسلامه አድራዎች ምናምኖች አውሶ ነበር እስልምና ከገባ በኋላ ለአላህ ነው አልቀበልም على كل الاحوال مشرك العرب كسبا للوقت اختصاري ያረግነው ቂሳው ሽዳ ላይ ሲሆኑ አላህን ብቻ ነው የሚጠሩት የሚያሻርኩት ረኻ ላይ ነው ብያለሁ እኮ بعد الشر اهون من بعد انت في الرخاء والشده كما شاركنا رخاء ላይ አሻርከ ሽዳ ላይ ካለ ማሻረክ የተሻላል ንስብየን አንጻራዊ ሁሉም እኮ ሽርክ ነው ሁለቱም ሙሽሪኮች ናቸው ሁለቱም የጀሃነም ናቸው ግን የነዛ ሽርክ ከነዚህ ምንድነው ሊሉን ነው نسبيا ምንድነው አخفን طيب ስለዚህ فإنهم أي المشركين الأولين يشركون في الرخاء وأما في الشدائد ጭንቆች ላይ አሉ فإنما يخلصون لله وحده ለአላህ ብቻ ነው ጥሪት ታርገው ዱዓ የሚያረጉት እሱም ብቻ ነው ማስረጃ من كتاب الله እንግዲህ አዩን كثيرة ብዙ አያቶች አሉ كنزا مكاكل كما قال تعالى فإذا ركبوا في الفلك فلك لا يقالبوا قزيلا እንግዲህ فلك የሚለው ቃል بهذا اللفظ لجمعم لمفردም ይሆናል ብለናል በተቅዲር ነው የሚለየው ጀምዑና ሙፍረዱ ታንኳዎች ላይ ሲጋልቡ መርከብም የሚሉ አሉ መርከብ እንግዲህ አረበኛ ነው ያው እንግዲህ من توافق اللغة ካልነው ፍልክን መርከብ ብለን ልንፈስረው እንችላለን አለሙሂም ሰፊና ፍልክ ታንኳ ያሉ ነው የሚፈስሩል እነዛ ላይ የጋለቡ ጊዜ ዳዓው الله مخلصين له الدين አላህን ብቻ ይጣራሉ ያመልካሉ ዲንን ለሱ ጥሪት ያረጉ ሲሆኑ فلما نجاهم من البر ودا يبسوا نصات ያወጣቸው الله سبحانه وتعالى ያወጣቸው ጊዜ اذا هم يشركون شوفوا جائيات ይባላል ድንገት ወደ በር ሲደርሱ በሰላም ወደዛው ወደ ሽርካቸው ይመለሱና بالله ያጋራሉ ሲል المشركين الاولين እንግዲህ في الرخاء ነው የሚያሻርኩት في الشدائد ደግሞ اخلاص ያረጋሉ እነዚህኞቹ ደግሞ በተገላቢጦሽ እንደውም ሽዳ ላይ يخلصون الدعاء لغير الله غير الله እንግዲህ اسرع فرجا من الله ብለው اعتقاد ያረጋሉ ولا حول ولا قوه الا بالله الايه الخامسة والستون من سورة العنكبوت فبهذا أهم بالنا وابابال تبين أن مشركي أهل هذه الأزمان إن يقزي مشرك وش مالتاتشون أجهلوا بالله وبتوحيده من مشرك العرب ومن قبلهم أهم بالنا وابابال انقديه من تبرارال بن يقزي يالو مشركوش باللهم هنا بتوحيد الله
ከአረብ ሙሽሪኮችና ከአረብ ሙሽሪኮችም ከነበሩ ከነሱ በስተፊትም ከነበሩ ሙሽሪኮች በጣም ማይማን መሆናቸውና አላህን የማያውቁ ተውሂዱን የማያውቁ መሆናቸው ተብራራልን። بتعليق واتقرات بلالك مثل قرات هالن في قرة العيون قلت إلى صاحب قرة العيون وهؤلاء المتأخرون ولا يمت مشرك وجال جاهلوا معنى الإله يا إله ترقم ساتوت على وقت وقلبوا حقيقة المعنى إلى معنى توحيد الربوبية يا معنى ونون معبود تبلو مفسر ينبربتن إلى معنى توحيد الربوبية فسروت قلبتوت إله ننقدي القادر على الاختراع بلونهم يفسروت وهو القدرة على الاختراع معنى توحيد الربوبية مالت القدرة على الاختراع بلونهم يفسروت لا إله مالت لا قادر على الاختراق أو لا خالق على الاختراع اختراع مالتكم مفتر مالتنا مقلق مالتنا بس لا يميشل بلو فأثبتوا ما نفته لا إله إلا الله من الشرك انجدي كشرك لا إله إلا الله ينفيتشون الناس أثبتوا وأنكروا ما أثبتته من إخلاص العبادة له أثبتتشون دقم الناس كادوا يعني أرقوت جهلا منهم مفعول من أجله بقى جهلا جهل قال ما وقعتشو يتنسى وقد قال تعالى فاعبد الله مخلصا له الدين بلو الله سبحانه وتعالى نبي عليه الصلاة والسلام عزواتشوال ومن ورائه أمته والخلق أجمعين الزمر هلتلا قال محي الدين النووي ينقري نووي يتاوقف ناتشو محي الدين يميلون بايون ينقري أيود من البر يبالا على كل الأحوال اعلم أن باب الأمر بالمعروف والنهي عن المنكر قد ضيع من أزمان متطاولة ندي بس أتشوق زينو هننملو الأمر بالمعروف والنهي عن المنكر ميبالو ركن من أركان الدين هنا باب يهبر كبزو جزء كرجم جزء جمرو من تدرجوا اللالو سويش تضيع رجوتال يلم أمر بالمعروف نهي عن المنكر ميارج يلم انجدي كمعروف كله رأس المعروف التوحيد ورأس المنكر شرك والكفرنا بتوحيد مياز كشرك ميكلكل معناتاچو ነው እንግዲህ በሌላ አባባል ይሄዛ ውስጥ እንግዲህ دخولا اوليا منذ او من ازمان متطاوله تضيع وطفطال ولم يبقى في هذه الازمان الا رسوم قليله جدا በእኛ ጊዜ አሉ በነወዊ ጊዜ ማለት ነው አሳልፈናል ነወዊ ስንት እንደተወለዱ ስንት ዓመት ላይ እንደሞቱ ተርጀማቸው ላይ አልፏል ትንሽ ምልክቶች እንጂ የቀረ ነገር የለም አሉ وهو باب عظيم الامر بالمعروف والنهي عن المنكر ደግሞ ከባድ የሆነ ባብ ነው به قوام الامر وملاكه يسلمنا مقومياውና ሚላኩ አጠቃላዩ በሱ ላይ ነው واذا كثر الخبث عم العقاب الصالحه والطالحه الخبث حديث ነው معنى الحديث يا ام المؤمنين حديث نبياتنا صلى الله عليه وسلم ويل للعرب من شر قد اقترب فتح اليوم من ردم يأجوج ومأجوج هكذا فقالت أم المؤمنين أنهلك وفينا الصالحون يا رسول الله قال نعم إذا كثر الخبث في الصحيح على حديث طيب سلز خبث منكر كبزع أمر بالمعروف نهي عن المنكر قال تدرج ميمت أو عذاب صالحهم طالحهم من يا رجال واتقوا فتنة لا تصيبن الذين ظلموا منكم خاصة እንደዛ ነው ስለዚህ ይሄንን ብለዋል ነወዊ وقوله في هذه الازمان مالتاچو نووي يعني القرن الخامس والسادسة አሉ እንግዲህ ሙአልቁ ፈቂ ናቸው ስንት ከስንት እስከ ስንት የነበሩ ናቸው ብለናል ነወዊ ብዙ ኪታብ ቀርተንላቸዋል ሪያዱ ሷሊሒንም የሰበሰቡት እሳቸው ናቸው عمر النووي ሲሞቱ ስንት አመት ነው የሞቱት ብለናል ያጀባ እኮ ከስንት እስከ ስንት ኖረው ከ631 እስከ 676 አይደል ያልነው ስለዚህ የሰውዬ الخامس السادس ማለታቸው ቀርኑ ትንሽ ያስቸግራል
ያሉት ምን ቀርን ላይ ነው እሳቸው ሳቢዕ ላይ ናቸው 631 የተወለዱበት 676 ምን የሆኑበት 45 ዓመት አልሙሂም الخامس والسادس አሉ እንግዲህ ከሳቸው በፊት የነበረውንም ጠቅሰው እንግዲህ ሙተጣዊላ ስላሉ ከሳቸው መሐላ في القرن الخامس እንግዲህ ተضيع ተደርጓል ማለት ከሆነ ያስሄዳል አለዛ እሳቸው እንግዲህ እዚህኛው واذا كان كذلك በሳቸው ጊዜ ከሆነ فما الظن بالقرن العاشر قرن الفقيه ነው ደግሞ ይሄ እንግዲህ قرن العاشر ማለት እንግዲህ መቶኛው አስረኛው ቀርን ማለት ሺኛው አመት ማለት ነው የኛው ደግሞ ከዛ ደግሞ ምን ጨምሯል አሁን الخامس عشر ላይ ነው ያለ 1405 كم አሁን እኮ 1445 መጨረሻ የሚገባው ወር ካለቀ 46 ይገባል على كل الاحوال እንግዲህ በየጊዜው ደግሞ ተضيعيه ሆነ ይመጣል ይሄንን በሳቸው ጊዜ ካሉ በእኛ ጊዜ ያለው ሐለት ደግሞ ምን ይሆናል وما بعده فقد استحكمت فيها الغربة غربة الإسلام الزه قرون المتأخرة لا بتأم تنكر علي يلال الفقيه عليه رحمة الله ولشيخنا محمد بن عبد الوهاب رحمه الله تعالى في تفسير هذه الكلمة كلمة الإخلاص بما فسر للشيخ محمد بن عبد الوهاب كلام بديع بيتيل له مسايل له أبابال الله واضح قلت يا هنا لم يسبق إلى مثله تفسير بديعنا فليراجع لمسيس الحاجة إليه نقول تفسير لا إله إلا الله الله رسالة كلام يالونه ساتشو بدن بفسرال مراجعة مدرجة اللبت حاجة لم يسفلك ودجان معك أسفلاقي سلونا يساتشون تفسير لكلمة الإخلاص مراجعة مدرج ينوربنا اللي يالونه صاحب التعليق الفقيه طيب سلزق أشهد أن لا إله إلا الله من شهد أن لا إله إلا الله وحده لا شريك له شرح جرس وقوله وأن محمدا عبده ورسوله يدي وأن سنيل التواويت وعاطفات بالالي من شهد أن لا إله يدي نونوان شددوا ميقروا يلالو من شهد أن لا إله غلطنا أي كرا من دزا ميقراو من تدرغونو يالنو نونيتون بتخفيف وبإدغامها مع لا النافية للجنس ألا إله سلزة المهم مخففانات هي أنه لا إله إلا الله نبر ضميره انقدس تخفف سموا ضمير الشأن نومي ونو وإن تخفف أن فاسمها استكن والخبر اجعل جملة من بعد عن يلنا للا قواعد ذكم يا متعال سلزة أوني أن يعمتاه بتنقدس دالي من شهد بلو أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله مالته صلى الله عليه وسلم أي وشهد بذلك وأن محمدا مالت زلاي تواويت عاطفانات عاملوا تطلون ونجي وشهد نبرا تواويت عاطفاك هنا يا شباب أن محمدا نملو أن لا إله باله معطوف بال والمعطوف قد بنيتي تكرار العامل للن أي وشهد بذلك محمد يا الله ملاكتنيانا يا الله باريانا تشوبلو يمسكر مالتنا وهو معطوف أن محمدا نملو معطوف نوالو على ما قبله أن لا إله إلا الله بالو يتعطف البواوا على نية تكرار العامل عامل ملوت معنى شهيدا وشهيدا المتام كهون بلف ግን ማዕናው ምንድነው ያልን ነው አለ ዓሚሉ ተደጋግሟል ብለን ቀስደን በዚህ ነው የሚተዓጠፈው አሉ ተዛ በኋላ እንግዲህ ከሊመተ العبድና ከሊመተ الرسولን ደግሞ ሊፈስሩልን ነው አነ ሙሐመድ ረሱላህ የሚለው አላ ኢላሃ ኢላላህ ባለው ጁምላ ላይ معطوف ነው من عطف الجملة على الجملة بايون على نية تكرار العامل وهو شهيد ومعنى العبد هنا المملوك العابد እንግዲህ عبد ማለት አላህ የሚመልካቸው አላህን የሚገዙ ማለት ነው ያ አላህ ባሪያ ከአላህ መልክ ስር ናቸው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከዑቡድያ አልወጡም
في أشرف المقامات ብዙ ጊዜ እንዳሳለፍነው አላህ Subhanahu Wa Ta'ala የወሰፋቸው በምንድነው በመንዚለት العبودية طيب ስለዚህ መምሉክ ማለት ነው ለአላህ Subhanahu Wa Ta'ala የተመለከ የሆነ አላህን የሚያመልክ የሚገዛ أي أنه مملوك لله تعالى لله سبحانه وتعالى مملوك ناتشو محمد صلى الله عليه وسلم والعبودية الخاصة وصفه عبودية انقدي عما علش بلنال خاصة علش بلنال في معنى العبودية انقدي رسالة لشيخ الإسلام فتنا رقن بيهن كارتنال زالي انقدي نوع العبودية أسلفنا إن كل من في السماوات والأرض إلا أتي الرحمن عبدا عبودية من الناس بلنال عم عبودية عما وتقول له يكاتت لكن العبودية الخاصة مالت باختيار الله سبحانه وتعالى طعام يارقو مالت سلزها العبودية الخاصة يا نبياتنا صلى الله عليه وسلم باهرينات كما قال تعالى أليس الله بكاف عبده الله سبحانه وتعالى باريون بكي أيدلم ويناو قدي عبده بمالت يفلقوا عبودية خاصة اللون باريون ناو الزمر 36 لا فأعلى مراتب العبد العبودية الخاصة والرسالة باريا انقدي لدرسبت مي تشلو تلك درجة مالت عبودية الخاصة أن من لا يدرسال رسالة لا يدرسال يا الله ليو باريا ليهوني تشلال يا الله ملاك تنيا ليهوني تشلال باختيار من الله سبحانه وتعالى وباستفاء منه رسالة مبالو نقركو يا شباب استفاء الله يصطفي من الملائكة رسلا ومن الناس مرطونو كملائكة هنا كسو رسل የሚያረጋቸው በእክትሳብ የሚገኝ ነገር አይደል ሪሳል ስለዚህ اعلى مراتب العبد عبوديه خاصه رساله ብለናል እኮ ያጀበ ኢሳን ሲወስፍ በሪሳላ ወስፋቸዋል ብለናል እናቱን ሲወስፍ ደግሞ በምን ወስፋት በስዲቅያ ወስፋት እዛ عبد ላይ የተፈለገው እንግዲህ ወንድ ከሆነ عبوديه خاصه ሪሳላ مرتبه ይደርድ ሴት ከሆነች ደግሞ من درجات تدرسالي عبودية خاصة أنها مرتبة الصديقية تدرسالي كذا عالتالف هلتم دقمه هنا كذا بلا يالفو ألوهية مدرس أكال يل كفطور إيه ربوبية ألوهية لاي مدرس أكال يل فالنبي محمد صلى الله عليه وسلم نبيات محمد صلى الله عليه وسلم أكمل الخلق في هاتين الصفتين الشريفتين نزه تلاقوا هنو باهري وجلاي العبودية الخاصة لنا رسالة لاي بتام يتموالو اندساتشو يلم እንግዲህ ብዙ مرسلوች አሉ ብዙ عبودية خاص يقبالو أكملهم وأشرفهم ማነው ያሉን نبينا محمد صلى الله عليه وسلم نزه تلاقوا هنو صفاتوች ላይ أكمل الخلق بمعنى المخلوق ነው ብለናል በጣም ሙሉ እሳቸው ናቸው وأما الربوبية والإلهية የሚባሉትማ ላይ እነሱ فهما حق الله تعالى يا الله ብቻ حق ናቸው لا يشاركه في شيء منهما ملك مقرب ولا نبي مرسل الله سبحانه وتعالى في ربوبيته وهنا في إلهيته የሚጋራው አንድም የለ ወደሱ የቀረበ መለክም ቢሆን ከጅብሪል ነብይ ሙርሰልም ቢሆን ከነብይና እንግዲህ አፍضل الملائكة ما أنه تبلوه جبريل نو وأفضل الخلق على الإطلاق نبينا فمل عن الشقاق إلى الشاعر ومع هذا إيه ربوبية مبال إلهية مبال كنت أتهال كالله ليلا لالا كال مقبوا كال يلم سلزه نقديها الله سبحانه وتعالى بإلهية إفراد النار قال محمد صلى الله عليه وسلم دقموس المسكر يا الله باريانا يا الله ملاكتنيا ناتشو بلين نوم من مسكره بالنزه بولت وصفوج كساتشو يمولا فطور يلم أكمل الخلق في هاتين الصفتين الكريمتين الساتشو ناتشو وقوله عبده ورسوله بلون قدي ولتنم يتعمروا مكنايات لنقرون أتى بهاتين الصفتين وجمعهما انقدي عبد بالهم رسول بالهم يا متوت لمندنا ولتن باهر يا متوتنا ولتن يسبسبوا بحكمة
دفعا للإفراط والتفريط من اندات تارق دنبر من اندات تالف جفاء من اندات تارق نبياتنا صلى الله عليه وسلم كدرجات شو بلاي اندات تسالف درجات شونم ساتبك اندات كر እንግዲህ عبده ورسوله ያሉትን የጀመዑት ሁለቱን ለዝህና ሁለቱም ላይ የደረሱ ስላሉ እንግዲህ فإن من جودك الدنيا وضرتها ومن علومك علم اللوح والقلم ያሉ ያስቀሩን ነበር ድሮ ያ ሸባብ አላህ ተጠብቋችኋል ብለናል ይሄ ተሰውፍ የሚባለው ባህር በጣም ዝቅጥ ያለ ባህር ነው እና ብሩዳ ይባላል አሁን የቀራሁት ቤት ያ ሸባብ ብሩዳ ይባላል ሐምዝያም አለው ሰውየው ሌሎችም ኩቱቦች አሉ እሚለው አባባሉ ከርሰው ስጦታ ነው ዱንያም የዱንያም ጣውንት አኺራም ማለት ነው فإن من جودك الدنيا وبرتها የዱንያ ቢት እንግዲህ የዱንያ ሙዳድ ማናት አኺራም ዱንያም ከርሰው ወጁድ ነው بعد من ማለት እኮ ለምንድን ነው የምትሆን ለአላህ ماذا بقي لله سبحانه وتعالى ይሄ ምን ይባላል ኢፍራጥ ይባላል يهم البكاوم ومن علومك علم اللوح والقلم لوح المحفوظ لاي ያለው علم قلمه ሁሉ የጻፈው ከርሶ ዕውቀት ከፊሉ ነው የሚለው ሰውዬ ومع هذا እዛ ባህር የገቡ ሰዎች አምደሁ المدح السنه ይሉት بصير ሌሎችም ብዙ አብያቶች አሉ المهم تولى الرد على البردة احد الائمه الرد على البردة على مراجعه ማድረግ የፈለግ እንግዲህ እዚህ ውስጥ እንዳትገባ ነው ሁለቱን ያመጡት عبده ورسوله ተፍሪድ ደግሞ ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያመጡበትን የያዙትን ሸሪዓ ጃኒበን ትቶ ጀፋ አርጎ ደግሞ የራሱን አራ ወይ ደግሞ ኢማሙን ራእይ እንግዲህ አስቀድሞ ተቅሲር አርጎ ይጓዛል እንደዛ እንዳይሆን عبده ورسوله የጀመዑበት ምክንያት ለዚህ ነው دفعا ማለት ለመገፍተር ለመክላት للإفراط والتفريط دنبر مالفنم دمو تقصير مادرقنم لما قفتر فإن كثيرا ممن يدعي أنه من أمته بزوهان وجه يا نبيات صلى الله عليه وسلم أماتنا نكملوت أفراط بالغلو قولا وفعلا بابا بالم بتكبارم بتام دنبر يالفو علو قدم اندتكسنو وفرط بترك متابعته ليلا ودقمو بودين ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም መከተልን በመታው ደግሞ ተቅሲር ያረገ ፈረጠ ማለት ቀሰረ ያሳጠረ ደግሞ አለ واعتمد على الآراء المخالفة لما جاء به ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይዘውት የመጡትን ነገር የሚخالፉ አራዎች አስተያየቶችን በእነሱ ላይ የተመካ ሙፈሪጥ ሙቀሲር አለ وتعسف في تأويل أخباره የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አሐዲሶች እንግዲህ በማአወልም تكلف አደረገ واحكامه يا نبياتنا صلى الله عليه وسلم فردوج بصرفها عن مدلولها كمعنى بمملس والصدف عن الانقياد لها صدف مالت انقدي اعراض صرف بلو يفسروا اعراض بمادرك زور بمالت مالتنا عن الانقياد مالت كما قوتت كما التازز لها لنبياتنا صلى الله عليه وسلم اخبارنا احكام مع طراحها مع طرحها مالتنا نبياتنا صلى الله عليه وسلم اخبارنا احكام مورورو متعالو قال اعتناء على ما درقو قال ይሄን ያረጉ ስላሉ እነዛ ሁለቱ ቡድኖች ውስጥ እንዳትገባ ይሄንን ኢፍራጥንና ተፍሪጥን ደፍዕ ለማድረግ عبده ورسوله ያለውን የጀማዓው ለዝነ فإن شهادة أن محمدا عبده ورسوله لأنه فايتو محمد يا الله ملاكتنيانا يا الله بارياناتشو بلو ممسكر تقتضي الإيمان به بنبياتنا صلى الله عليه وسلم معمن تاسفر دالج وتصديقه فيما أخبره يتناقروا دقمو نقر ونتنو بلو معمن تاسفر دالج وطاعته فيما أمر بعززوت نقر دقمو متازز والانتهاء عما عنه زجر ككلكلوت نقر دقمو مكلكلنم تاسفر دالج وأن يعظم أمره ونهيه يا نبياتنا صلى الله عليه وسلم تزاز مكلكلاتهم እንግዲህ እንዲከበርና እንዲላቅ ግምት እንዲሰጠውም ታስፈርዳለች ولا يقدم عليه قول أحد كائنا من كان
يهون مانم يهون يهون إمام يهون كنبياتين صلى الله عليه وسلم قول يسن قول على ما تقدمنم ياسفر دال أنت أشهد أن محمد رسول الله قالك يزيه شهاده معناه اقتضاء የሚያረጋው አሁን የተባለውን ነው እንግዲህ ያወሩት ነገር እውነት ነው ትላለህ ኢማንያት አቃኢድን በወህይ እንጂ በሌላ እንረዳም ብለናል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያመጡትን አቤት ብለህ ማመን ያለ ተእዊል ያለ ተሕሪፍ ያለ ተዕጢል ያለ ተሽቢህ ያለ ተክይፍ كذلك ያዘዙት አለ እሱንም መታዘዝ የከለከሉት አለ መከልከል የሳቸውን አባባል صحيح መሆኑን محكم መሆኑን ካወቅ በኋላ ደግሞ ከሳቸው አባባል የማንንም አባባል አለማስቀደም ወይን تطيعوه تهتدوا የተባልነው እሳቸውን ብቻ ነው ሌሎች አኢማዎች ጧዓቸው ምንድነው ብለናል ሙቀየድ كتاب والسنه ከተስማማ نعم على الراس والعين ካልሆነ እነሱ ራሳቸው ተበሪ አርገዋል ስለዚህ የኛ ቀው የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከخለፈ የኛን አባባል ግድግዳ ጋር ይፈታችሁ የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተከትላችሁ ሄዱ ነው ያሉት አራቱም የታወቁ እንግዲህ ሰዎች የሚያውቃቸው አራቱም ስለሆነ ኢማም አቡ ሐኒፋም الامام مالكም الامام الشافعيም الامام احمدም رحمهم جميعا ስለዚህ የማንንም ራይ ከሳቸው ራይ አለማስቀደም ማንንም ይሁን ማን ማለት የዕልም የደረሰ ደረጃ ቢደርስ يسرع يعيز የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተትቶ ላ የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ማስቀደም تعليق على እሳቸውን ጨርሰን እንቀራዋለን والواقع اليوم قالوا الكاتب الشارح عبد الرحمن ابن حسن በሳቸው ጊዜ ነው እንግዲህ وقبله ከኛም ጊዜ በፊት ቀደም ካለው ጊዜ ጀምሮ ማለታቸው ነው خلاف ذلك فالله المستعان واقع ግን ይሄ የሚታየው واقع በዚህ ግልባጭ ነው ሰዎች የሚያስቀድሙት እንግዲህ የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያሉትን ሐዲስ ተስዲቅ ሳያረጉ ጧዓ ሳያረጉ የሳቸውን ነህይና አምር ተዕዚም ሳያረጉ የሌላ እንግዲህ ፈለሰፋ ውስጥ ገብተው የሚያከብሩት የሚያስቀድሙት የሚያምኑት በሌላ ፈልሰፋ ውስጥ ነው إلا من رحم ربك الله المستعان العون يطلب منه سبحانه وتعالى لا من غيره في قرة العيون وألا تعارض بقول أحد يا نبياتنا صلى الله عليه وسلم أخبارنا أحكامك بليلا سواب بابال انقدي معارضة مدرق يلبات مكالي انديه الليال انديه ليلا حدث تنقروكو يا متى الله لين يا شيخ من الزيلال الإمام فلان لكن فلانا يقول كذا شافعيكم متى تقولوا يا شباب يهنا مسألة تتيقوا نبياتنا صلى الله عليه وسلم بزه فردوا الله يهاي بقاوم نسويه ينزلوت وأنت تقول فيها ماذا ترددوا شافعي رحمه الله كنيسانو እንደምታየኛል ይሄ አባባልኩ ከባድ ነው ነብያችን ይሄን አሉኝ ይያልኩ ይሄን ፈርደዋል ይያልኩ አንተ ምን ትለኛለህ እንድትላለህ እምነግርህ በተክርስቲያን ሆኜ ነው ያሉ ከዛ በኋላ ሌሎችም ነገር ጨምረዋል ስለዚህ لا تعارض احكام رسول الله صلى الله عليه وسلم ولا اخباره بخبر احد كائنا من كان كليهن لا متنقق علب طيب لمن لان غيره صلى الله عليه وسلم يجوز عليه الخطا ليلو الامام مالك ሌሎችም እንዳሉት ሁላችንም ከአባባላችን የሚያዝ የሚመለሳለው الا صاحب هذا الضريح والقبر ሳቸው ሌላው እንግዲህ خطأም صوابም ممكن ነው አባባል والنبي صلى الله عليه وسلم قد عصمه الله تعالى الله طبقاچوا وامرنا بطاعته والتاسي به እንድንታዘዝ እንድንቀዱ አርገን እንድንከተል الله አዘውናል እሳቸው وتوعدنا على ترك طاعته እሳቸውን ጣዓ ከተውን ደግሞ ከባድ ዛቻ ዝቶብናል الله سبحانه وتعالى بقوله تعالى وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا أن يكون لهم الخيارة من أمره لو أن دامانيم لسيت أمانيم يلوم أيقباهم الله أن رسوله عند نقر كفردوا مرجالين وراتشوا أيقباتشوا يعني نسو يفردوتن أبيت بلو ستلت بلو ما فسمنا مكة لنجي ما منتهت من نقر أيقباتشوا طيب الأحزاب 36 لا وقال فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم إيه وعيد كبار يتنككوا إنما
الذين نزا يخالفون عن أمره قد يخالفون راسه متعدي نبر بعل من ترمد يخالفون أمره والنبر يالو ميلون ورالو قد قرآن متبعنا بلنا المهم قد يميلون ويحيدون تضمين تدرقون ويخالفون بعن يترمدوا إلالو كساتشو تزاز ودليلا مزنبلو يتنكاكو أن تصيبهم فتنة دا تقاتماتشو أو يصيبهم عذاب أليم السكاكي أسمامي ونكتات داينكاتشو داغنياتشو يتنكاكو بمالت الله سبحانه وتعالى الآية 63 من سورة النور اندزه بمالت انقدي أسفرارتو زتوبنا سلزيه نبياتهم صلى الله عليه وسلم أمر سنقرا على الرأس والعين مالت على اللب قال الإمام أحمد رحمه الله تعالى أتدري ما الفتنة المذكورة في هذه الآية الفتنة الشرك شرك مالتنا قالوا في هذه الآية لعله إذا رد بعض قول النبي صلى الله عليه وسلم أن يقع في قلبه شيء من الزيغ فيهلك قد نبياتنا صلى الله عليه وسلم تزع السملس قلبوش تتمتي وركبتنا يا تمت قد المعاصي بريد الكفر تبلوال وده من يدرسوال وده شرك لا يدرسوا يسفرال وقد وقع التفريط في المتابعة وتركها وتقديم أقوال من يجوز عليهم الخطأ على قوله صلى الله عليه وسلم لا سيما من العلماء كما لا يخفى الفقه عالمنا نحملون نزل فلسفة وتشتيقب قدي حديثا يهون السايه بيهون السارأيت لو كذا وكذا يالون قدي بزو فلسفة وستقبتو متابعة انتتو ودللا وستيقبوالو نزه متنقق على باتش طيب وروى الدارمي في مسنده عن عبد الله بن سلام رضي الله عنه أنه كان يقول عبد الله بن سلام قدي ترجماتهم أسألفنا إن أحبار اليهود نبروا سلموا بزونا قروتش قدي تناقروا إن قدي أوصاف النبي صلى الله عليه وسلم يقين ينبر في التوراة كان نزان قدي يقين يتل الناقرونه داريمي الله سون قدي يا مصدر تقصي هنا إنا نجد صفة رسول الله صلى الله عليه وسلم يا الله الملاكتنيا صفة باهري متاني كتابات الله إنا قنيوالن من إلال إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا مسكاري بأمة لا يرقن أبانتن يتكتل أنتني أبانت يأمنا أبصار يرقن يخلفن أشتنكاك يرقن لكنا هالمين وحرزا للأميين الأميون هم العرب لأن حرز تبك يرقن لكنا أنت عبدي ورسولي إنه شاهد مدي باريين ملاك تنياين سميته المتوكلة ليس بفظ ولا غليظ دركم دندانا ما يدلم متوكل بيت أريتشوالله ولا صخاب بالأسواق قبائل ميشهم أيدلم ولا يجزي بالسيئات مثلها مدفو سي والبت دقمو مدفون بمدفو أي من الداب ولكن يعفو ويتجاوز يكري لا ليالفالنجي مدفون بمدفو أي من الداب بمدفو أي من اللسم ولن أقبضه حتى أقيم بهم ملم نبر الزهلامة بهم ملال بنانت إلا الملة ملو من المتعوجان ملو المعوجة صحيح قدي تأكل المعوجة معوجة متشالة تأكل متى يدقموا المتعوجان طيب المهم قدي سويت ياو أتم ما تنبر الصان يقبتاችን መንገድ ሳላስተካክል አልገለውም ምንድነው እንግዲህ የጎበጣቸውን የሚያስተካክለው ቢአን يشهد ان لا اله الا الله يفتح بها يبلو حركال يفتح بها እንግዲህ بها قال በሌላ روايه به ነው የሚለው افتح به او يفتح به بمحمد صلى الله عليه وسلم አሁን ደግሞ يفتح بها كونه بلا إله إلا الله مالتنا ضميرو ستعنس وده مال نملس عليالنا وده كلمة التوحيد أو سبب ساتوناتو يزوت يمتو تصوان به قال ودس
በሷ ይከፈታል አሉ ወይ በሳቸው አዕዩናን ዑምያ ይፍታሁ ብሎ ደግሞ እንግዲህ አዕዩናን ትንሽ ያስቸግራል አልሙሂም ይፍታሁ ቢሃ በላ ኢላሃ ኢላላህ ይከፍታሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አዕዩናን ዑምያ ስውር የሆኑን አይኖች እንግዲህ ሐቅን የማያዩን እንዲያዩ ያረጋሉ ወአዛናን ثم ደንቆሮ የሆኑንም ጆሮዎች የኡዙን ጀምዕ ነው አዛን አዕዩን የዓይን ጀምዕ ወቁሉበን ጉልፋ ታሸጉ የነበሩ ቀልቦችን ደግሞ እንግዲህ ተስተኒር ቁሉብሁም ቢቀቡል ላ ኢላሃ ኢላላህ ሙሐመዱር ረሱሉላህን በመቀበል እንግዲህ ቀልቦቻቸው ምን ይሆናል ይከፈትላቸዋል እሚል ይሄንን እንግዲህ የት እናገኛለን አሉ አብዱላህ ኢብኑ ሰላም እዛ ቀሩት ኪታባቸው ላይ የሳቸውን ባህሪ እናገኛለን اسناده بتشاون ستاي ضعيفنا وقالوا والحديث صحيح لغيره رواه البخاري معلقا عقب حديثي بتعليق مالتنا እንግዲህ ቡኻሪ ያለው ያያል እየተከሱልን ነው 2125ኛን ሐዲስ በሰነዱ ካመጡ በኋላ ከዚህ ሐዲስ በኋላ تعليقا بلا سند ቡኻሪ ላይ ይገኛል ላሉ ታያላችሁ ووصله الدارمي الامام الدارمي في مسنده እንግዲህ ስድስተኛ ይላል سدستኛ حديث መሆኑ ነው አثر ማየት ነው اول سنن الدارمي ይሄንን ማየት ተخرجون እንግዲህ ጠወል ስላረጉ ሌላ استكثار استزاده የፈለገ ተخرجون بتمامه ይቀራ ስለዚህ አሁን ቅድም ላልነው ሻሂድ ነው ያሆነው አثر قال عطاء بن يسار احد التابعين المدنيين عطاء بن يسار سليمان بن يسار وندم ነው سليمان اخوه من الفقهاء السبعه ነው يهم تابعي كبيرنا وأخبرني أبو واكد الليثي هذا صحابي رضي الله عنه أنه سمع كعبا يقول مثل ما قال ابن سلام يهم كعب الأحبار البالال إذا أندانوش في عهد أبي بكر سلمان الملوين ورالو أندانوشم كذاب فيه يارقوتال لكن الرواية غير صحيحة أسلم في خلافة عمر كعب الأحبار يسلموا متشنوا في خلافة أمير المؤمنين عمر ነው ብለዋል ብዙ ቂሳዎች አሉት እሱም ያንኑ የአብዱላህ ኢብኑ ሰላምን የሚመስል አثر ነግሮኛል ነው የሚለው ማን ነው ስሙ አጣ ኢብኑ የሳር ከአቡ ዋቂድን الليثي ይዞ እንግዲህ በአሚሩል ሙእሚኒን ዑመር ጊዜ ከሰለመ አቡ ዋቂድን الليثي ሱሐቢ ነው ያልን ነው روايه الاكابر عن الاصاغر ይባላል ሱሐቢ ከታቢዒ ከወራ روايه الاكابر عن الاصاغر እንግዲህ ሐዲስ እንኳን ባይለው ያው المهم አثر ነው ከሱ ይዞ ይሄን ነግሮኛል ይሄንንም ذكره الدارمي እዛው ስድስተኛ عقب الروايه السابقه ቀድም ካሳለፍናት ሪዋያ በስተኋላ እዛው دارمي ላይ ያለ اخر روايه الدارمي جزء واحد صفحه سنت ይላል صفحه አልጻፈም እንደ 5 ነው የሚለው ገጽ 5 طيب وفي الرواية عن كعب نجده مكتوبا في التوراة يا عبد الله بن سلام في التوراة ملون على الجمرج مكتوبون وناقنيوالن قالوا صفات لكن يكعب الأحبار رواية دقمه مكتوبا في التوراة من جماري الله طيب وأشهد أن محمدا من شهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله فسروا قتلوا حديث من دنو ميلو يعني እንግዲህ لدرسنا القادم ان شاء الله نعجله المهم يا شباب فتح المجيد የሚባለው ነገር كتاب قيم ነው تعريف ያስፈልገውም ብለናል ሙختصራቶች ላይ እንግዲህ ብዙ ጊዜ ምን ያረጋሉ ከዚህ كتاب ይነቅሉና الشيخ عبد الرحمن ما لا يذكሩት ይሉና فتح المجيد ላይ ይሉና مرجع ነው ስለዚህ መትን አርገን እየቀራነው ነው بفضل الله سبحانه وتعالى هذا توفيق من الله نسأله سبحانه أن يرزقنا الإخلاص فيما نقول وفيما نفعل ونسأله أن نتمه على خير الله سبحانه وتعالى جمرنهم እንዳያስቀርብን يا شباب الله من ጨርሰው ያርገን ከዛም በፊት إخلاص الله يرزقنا እና ያለንበት ኒዕማ ማወቅ አለብን እንደዛ አይነት ኪታብ يا شباب فتح المجيد متن አድርጎ መቅራት ቀርቶ اصول الثلاثه ሌሎች ኪታቦች እዚሁ ሀገራችን ውስጥ ያ شباب ይዞ ለመግባት መሳጅዶች የሚከለከሉባት ትላልቅ መሳጅዶች ትኩረት ይሰጣሉ ይሄ አላህ የሰኸረልን ኒዕማ ነው
الناس بأمور جانبية مشغولوች ሆነው የሚሸሹማል ሰለፊዮች ሆነው አቂዳችን ጥሩ ነው ያሉ አልሆነ መስአላ ውስጥ እየገቡ ጭንቅላታቸውን እየበወዙ بعض الشباب يفرون خليهم يفروا مشكلة يلم إني علو كان كرال نشجر يلو أصلا كثرة الناس بزوج زي كثرة من يامت ألف لنا يا شباب إن كان يامت كبزات يلك ترات هلال إن الله سبحانه وتعالى بإخلاص كرتنو كم يتكموت الله يرجع إن يعلنبت النعمة ما مسجنا على بنو مالت يفلك كتوانا ويهنو النعمة تزيد بالشكر كما سجن الله يجمر لنا إن فتح المجدين مكرتنا وكان سرتنبت دقمة كسم دقمة بلا وفوق كل ذي علم علم لك ليلة ليلة من قراء ليلة من قراء الله سبحانه وتعالى يوفقنا الله نعمة كما سجن كلام سجن دقمه شجرنا ولئن كفرتم إن عذابي لشديد يالنبت النعمة ما وقع اللبن شكر دقمه بملاس بالتشاسيون اعملوا على داود شكرا بسرام يتجبرا يسرا تكبر من مالتنا يسمعاتن اوقه دهنا ارجع علمته وته انت ብቻ የጋል መብራት መሆን የለብህም ለራስህ ብቻ አውቀህ የምትፎከስ ከሆንክ لا ما فهمت شيء አውቀሃል الله سبحانه وتعالى انار لك الضمير ضميرህን በተውሂድ الله ብርሃን ካጣቀመህ ያንን ብርሃንህን ያንን ኒዕማህን ለሙስሊሞች ምን ማድረግ አለብህ ካንተ ደግሞ አነስ የሚሉ ሊኖሩ ይችላሉ ለነሱ ማስተላለፍ አለ ይሄ ያወቀው ወቀት ይጨምርልሃል አጅርህም ላን يهدي الله بك رجلا خير لك من حمر النعم ብዙ ሰው ያሸበብ ከተሰውፍ ከምን እኛ የሰማ ሁሉም ይስማ እኛ ከላይ ይስማን ይስማ አላህ ሂዳያ ይሻለት ምን ያረጋል ያተዲ ባህቲዳ እንኳን ባያረጋ ያሸበብ ራሱን ይጠይቃል እነዚህ ሰዎች የሚሉት ኪታብና ቁርአን ብዙ ጊዜ እኮ ያሸባብ ስማቸውን ሳይዘክሩ ይላሉ እኛ እንኳን እንደዛ ውስጥ አንገባ እኛ ስማቸውን እንዘክረን ነው የምንናገረው ይቀለ ተቀበለ ይቀበላል ያልተቀበለ ተድሊስ የሚባለው ውስጥ አንገባም ላኪን አንዳንዶቹ መሐመድ ኢብኑ አብዱል ወሃብ የሚለውን ስም ሳይጠቅሱ የሼኽየውን ኪታብ ያቀራሉ ዝም ብለዋል ሰዎች አከንፈራቸውን እየመጠጡ ሐቅ ስለሆነ ይቀበላሉ ይጋባሉ ከተቀበሉ በኋላ እኮ የከለ አባባል ነው ስትለው አምኖበታል ምን ያረጋዋል ከዛ በኋላ አያስታውቅ እንደዛም ያረጉም አሉ هذا اسلوب من اساليب الدعوه እንግዲህ አረጋለሁ ያለ ማድረግ ይችላል እኛ ግን እንደዛ አይነት ተባዩቅ ውስጥ ስላልገባን ነው ይያልን ያለን እንደዛው እስከገባ ልታረግ ትችላለህ ዳዕወት አህሊ ሱና ወልጀማዓ እኮ አስሉሃ ግልጽ ናት ብለናል በስውር ዳዕዋ የለም በሚስጥር መሸቃሸቅ የለም ግን اذا اقتضت المصلحة زمانا ومكانا تحددو سرنم دعوة متارقبت أكبابي أقاتامي ينوران إنها قلنا الحمد لله سلالله سماعتشون يتكس ترحم يارق كتاباتنا ننكتل على بسمانه من التكم الله يرقل نكتفي بهذا القدر والله سبحانه وتعالى أعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد